ورا پرخودرس پودکسته و خلکا به دستکین جان ترجمهاتی حاضر کردن. جان ترجمه مرکز آویل رهایه به قدر یک اوسته به تجربه این سالان به ریکن نوتر سندخاری ترجمه اندکه. جبو اوراقین رسمی و جبو کارندین ترجمه جان ترجمه به همه زمان جهانی در خدمت آویدایه. لزقاق انزاروکیا من سوند لسر شیریده دهات خارن. مثلا دمام فوتبول دلیس محقق سر قرنر و پنالتیان شر و شور چه دبون و هلکی هلادن به شیریده ده سونده. شور مثال هلکی قرنر بخواسته و هلادن جی بگوتا توپلم نکت کو نه قرنره. هلا قرنر خاصی دگوت بیجه به شیریدیامن به و کو و هلادن جی بگوتا به شیریدیامن به دات حسباندن کو توپ نچه قرنره مثلا حال دبو. معنی او بکو شیریده به حلالی هات بو و خارن و سوند جی لسر وی شیری به حلالی دهات خارن. سالی خدا دما من دست مکتب ترکان کر من بر جوالن خاين نولا من نترك دعلمين يمينش مك بهيست بو سون خارنه دراجي جمعلمان يمين اتمك بمنطقه دوز و تو نخوز يمين içmek بتركي د كرماجي دا سون دا خارن بو و يمين اتمك جي سون كردن معلمان بقى حرجمه د خاصن امنا بجن يمين içiyorum لان بجن يمين ediyorum سون دا کو ما بكرماجي د خار ما بتركي و د خار بس نه خارن بو نجي و خارن سون بتركي دات كرن تنه لسر و خارن و خارن و کرنه به سالان مراق بوجمن را سون چه بو و مسابا چه او دخار ابراهیم بینگل که سر فلسفه ازازاکی و کرمانجی خبتیه ده کتابک خدا به رفرانسین ج قادری یلدرم و احمد قاسم اولو شوپه ده به سر سونده و ده بجه او گیایه که لگو رخباتن ابراهیم بینگل سوندا کرمانجی و زازاکی ج سوکندا پهلوی هاتیه که او ده ترکی دا بالدران اوتیه بالدران اوتو سوکند یعنی سوند گیایه که جارت دایه یعنی کرمانجو زازا بخارنا سونده مرنه ددن برچاوین خوا. ابراهیم اینگل دبیجه دما که کرمانجو زازا سوند دخون وگرا و سونده ایدی تنه هکه سونده خوا خراب بکن و بجارا گیایی بین کشتن. سوند دخم. لسر شیری دیا خاص سوند دخم که لوی دنیا دروین من پر فقیر دین پر زنگین. چون شاییان هم من دین شین. لی من وار فهم نکر لوان اردان چرا کس خاندی و افندیان تشتکی نحسبین.